موڳي جي مار، خبر نه چار. ها اهو ڇا لڳو؟ وڏو مزو اچي ويو. ابڙي! اهي انڊا تنهنجا هيا؟ منهنجا سڄا انڊا ڀڄي پيا، پير سلپ به ٿي ويو. مان کي يقينن شڪ پئجي ويو ڪي انڊا تون ئي هنيا هوندين، سڄا منهنجا ڪپڙا خراب ڪري وڌا اٿئي. منهنجو هيڏو سڄو نقصان ٿي ويو ڙي. منهنجي دوست جي فنڪشن هيو، شادي هئي، سڄو ٽڪجي مان وڃان پيو، تون منهنجو خانو خراب ڪري وڌو اٿئي، حالت ڏس منهنجو انڊو سڄو هڻي وڌو اٿئي. پير سلپ ٿي ويو، مان وٽ کوڙ سڄا انڊا هيا، سڄا منهنجا ڀڄي پيا، منهنجو ڪيڏو سڄو نقصان ڪري ڇڏيوئي. انڊا تنهنجا ڀڄي پيا ته مان ڇا ڪران، پوء مان کي ڇو تون هنيو انڊو تون. مون غريب جو به ته هاڻي ڀلو ڪري ڇڏ، اهي سلامي وارا ۽ نيوڻ وارا جيڪي پئسا تون شادي تي کڻي وڃين پيو نه، هاڻي اهي مون کي خرچي ڪراء، منهنجو به ته بلو ٿئي، مان انڊا وڃي وٺان بازار ڏانهن، ادا مون وارو ڪاوڙيو ويٺو هوندو، گهر اچڻ ئي ڪونه ڏيندو، ڀائو منهنجي مدد ڪر ائين نه ڪر. هي وٺ پئسا، هي 2000 رپيا ٿي، تون وڃي انڊا وٺ وڃي پنهنجا، الله خير ڪندو، مان پاڻهي وئي شادي ڪيون تي پئسا ٻيا کڻيندم، ڀاء وڏي گوڏي ڪري ڪپڙا ئي مٽائيندم، ٺيڪ آ مان هلان ئي ٿو هاڻي. ٺيڪ آ ڀائو. هاڻي ڳالهه ڀلي ٿي وئي نه، ادو خامخواه مون تي ناراض ٿئي پيو. موڳا وڏو لاجواب انڊو آ، الائي ڪهڙي قسم جي مرغي اهو انڊو ڏنو هوندو. ها ادا انڊو وٺي آئين؟ ها ادا هي انڊو وٺي آيو آهيان. چيڪ ڪري ورتئي يا ورتئي؟ ادا توکي خبر ناهي پنهنجي پاڙي ۾ نوين جيڪي دڪان کلي آ نه جيڪو ئي ايٽم وٺندا آهيون نه هڪ نمبر ايٽم ڏين ٿا ان ۾ چيڪ ڪرڻ جي ڪهڙي لوڙ آ. وڃ پاڻي جو گلاس ڀري آ وڃ. ادا وڏو مون تي هروڀرو شڪ ڪري پيو ڄڻ ته انڊو مان پاڻ لاٿو آ. چلو خير آ هي پاڻي جو گلاس ڀران ٿو. بيهه مان چيڪ ڪري ڏسان. پاڻي ۾ ٻڏي ويو انڊو. خراب آ. ها خراب آ وڃ. ادا وڏي جا دڙڪا به کاڌم انڊو ته خراب نڪتو. دڪان واري ڏي ويندم مٽائي ڪونه ڏيندو اتر ۾ مون کي دڙڪا ڏيندو هاڻي ڇا ڪيان شيطاني کوپڙي گهمائي ڏس ها آئيڊيو اچي ويو ها هاڻي انڊي هڻڻ سان انجوائي به ٿي وئي وڏو مزو آيو يار هاڻي پئسا کوڙ آهن هوٽل تي وڃي ڪري ڪڙهائي گوشت ٿو کاوان موڳي جي مار خبر نه چار.